سؤال أبني أسرق مقابيي قدوميها جالية اندبادة سيدة عاكي سان قراها مليانتا إيه ورمانتا باش تعسكو قاتي برنامج كان لما يعيش على نجح وعن روتا قراها أغانتا هذا نوع عن كسو دوينا يا قدوميها قراها مليانتا إيه ورمانتا باش تعسكو قاتي أبوكر محمود معلم بوكا الحمد لله إلى ما أنسك أولا وحنوها علينا يا المرتي شرفة وضياشة سياسية الماء غونتا والديت وذا انت وقولوا ما تعينا يا بحنوك سلام يا سلام إسلامك السلام عليكم ورحمة الله وبركاته أن أولا حقيقة نقوم بأيوه أن أنا أقول لك sidoo kale waxaan ugu jeedaa beesh inay qaarkood ay maqan yihiin weli waxaan aniga joogaa oo maalmo gudaheeda marka waxaan rabaa in aan meeshan ku soo bandhigo wixii ay ii soo wakeysheen raggaas jaaliyada jooga insha allah abaaliya aad u mahadsan yahay gudoomiyaheena sharafta leh jaaliyada noo qaabilsan halkana waxaa rabnaa inaan kusoo dhaweyno siyaasiyiintii aa loo joogto nabadoona qaar ka mid a ayaa loo joogaan marti sharaf kalena waa inoo joogtaa oo afgooyi iyo meelo ka shee nooga imaadeen oo siciso idil maanta waa uu dhan yahay in yaroo kooban moogiye marka waxaa hadda ugu soo dhaweynayaa siyaasigeena maxamuud maxamed axmed xasan kurtun السلام عليكم مرتدى شرفت له وانا دينت اغونتا اغونتا سيرس دوكات يو ار دينت يو ذا انا بتمنى ذا انت وقت ما كنت عايز سلام يا سلام اسلامك السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته مكه عكتر انت عن اسمين جاليه دبدا كونفر افريكا كنت واحد من الصفحه halka bunkar waxaa ku jirtay looma dhamo meeshaan oo dadka faraha banaami imaanin ama aqoonta qarmi imaanin waa rintiisa maxaa yeele waxa markay bilaaw yihiin markay bilaaw yihiin waa yar laakiin markii dambe waxaa suurtagal ah in aqoonta meesha dhan ay gaarto waxaa suurtagal ah aqoonta gobolka banaadir oo dhan ay gaarto waxaa suurtagal ah aqoonta ummadda soomaaliya oo dhan ay gaarto waana ku faraxsanahay aqoon maanta sicis oo rag ku kacay ay maanta quudinayaan ama isku wax ka bixinayaan ama fiiga waxbar lahayd bixinayaan waa arrin aad looga farxo waa soo dhaweynaynaa haddii aan nahay maaragtay odayaashii maaragtay sicis waa soo dhaweynaynaa waa jid aad u fiican oo hadda la bilaabay waana aad ugu fiican yahay horena waa ujir jirtay oo sicis mar walba waa iscaawin jiray marka waana mahadsan tihiin gaaliyadu waa umaad celinayaa cidda abaabusha waa umaad celinayaa gurigu waa idinku soo dhaweynayaa fali tufadal asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu aad ayaa mahadsantihiin waxaa rabnaa marka ku xigo inaan soo dhaweyno gudoomiyihii arrimaha gudoomiye ku-xigeenka arrimaha bulshada ee degmada boondheere ayaa ka mid ah dadka marti sharafka noo ah siyaasigeena inaan fal iyo tafadal mashruubaus بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه اما بعد السلام عليكم ورحمه الله وبركاته وحنا اهل المطرح صنع الرياضه بك علي اني اغوانتا بيت في العزين وحقبتان كنت واحد مطرح حوالي وزيرتا عيوب كبيره لنا وقريره marka waxaan rabnaa inay keliya noqonin macaawino iyo xoogaayo oo la taakulayo inay noqoto in la kafaalo qaado aqoonta waxay cuni lahaayeen caafimaadkoodii waxbarashadoodii anigana waxaan hortina ka badan qaada inshaa allahu tacaala inaan heer degmo heer gobol
ها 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 ها
وأنك وحكي سواهي زنا لكن وحنا جمع قلب الأيام كجيرنا قلب هذا كجيرنا وركوا سام ما تغير وروحت مجرى كفود واحد ور واتقالي لمن أنا كنا رمي أوك نقف يا قبل دعنت سما ثلاثين واحد من بعد شوية نن وش رحنا وسير نما سي وهو أنا كم مكاني كلام مشا هذا دبي زلقة يا قاد ور أنا كسو صبر مني ور أنا سو صبر وحان سو قبسنا متك حق الجو متك إذا جو سكوا الله سكوا الفر أيام نقل هذا أنا نقل سنة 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 والحال دول القف وحكاية يوم حتى ما تعرفون تدي وحبا وقف لكن ما حكرينا وحل لي هبل ما هبل قبل هبل وكيم ورقبير هبل مجب ورأنك حلقة ضي بارو إيش يا قف ده كلو كسر بحر سير ليك كلو كسر بحر مجب وحلقة ذكريان هل فرانا هل كاس ورا دانو وحبا قبسنا لكن دانا ورا ما هبل محاول لوسي هبل محاول لوي مجرد واحد أنا أقول لك السلام عليكم ورحمة الله وبركاته. فرح وين نوقع إن مرتي شرفت وضياشا جيلشا ألونتا أويلكا إنتا صول معنا تأسيوا يا شرف وين جيلوتا وحاك الله شرف وين نوقع لكي كسو الشقية وحان ديبدا حديثة سمين إنتا نسوك هاي وقت كوبوني معلوم كوبوني ساعة كوبوني هبين مالك سو شقيعي وهو قليل إلهي وحقه جينا إن هراء أمسي سقلنا أيضا هراء أمودان وهي هل ما لو تلسي ماذا لكاته وحفا إذا أقول وحان ربنا أقول تردار من أول شينا إنه هو شيء ودين أي بلابين أي هروب ودان ترب قرى تالنا والله شقيه إنا هبين يمالي أيضا وحرنا السلام عليكم ورحمة الله وبركاته نبدون لدي سياسيين تي غار كمينة ونوقف بيان وبلاء آدو قيمة
بدن أو شرف بدن أي نوع بين هذا إنه بعدين هذا وحرنا إلى وحكسينا أقولت هو يقول أي وران أقول إنه وحكسينا بعدين إيش كان قيمة بدن هو يقول يا شباب كل من إنه لا كمان السلام عليكم ورحمة الله وبركاته. ماشاء الله أشكركم على التوكا إتلاذة فيه ومدى الصلاة عليك فأنكم ما سنتين مدانة ماشاء الله ورحمة الله عليك سيدة أركيسين أني سهر محمد حسن عيالي أقولنا وعي إلهي أبايين ومدى أبايين ذاتك أبايين توكا أبايين إتلاذة أبايين السلام عليكم ورحمة الله.